وا انت لا تقبرني ركودي مست دكتور تهلك كم مكينة خوف زبل وا انت مسب انا سي عادي استعيتي قبرك نيري سلام دايرسعون كبرات بيتسر كم ياللهم تحنديهم أنا زبير مسكن سلام يتبقى له هم زانا سلام زله سلام قتلوا لي ناي كل جزء تمني تأيو شن بقار لما أنتي كم تلمون كل جزء حيزلكم زمت كام حرنيا نبتقرنيا سترجمت حتى دراما حيزلكم مت إيه الله ቅድሚያ ላይክ እናግበርኩም ሳብስክራይብ እናግበርኩም ድማ ቤተሰብ ክትኮኑ በዚ ኣጋጣሚ ክዕድመኩም ይፈቲ እሺ በኣር ናብኡ ከብለኩም እየ ስርና ህፃናት ቤተሰብ ሶሪ ቤተሰብ لما عنتي زقات ነገር እንተደአሃልዩ ቀዳምነት ሊሊ ኣደይና ከም ዝሓለመት ነትዶክተር ሕማም ከም ዝኮን ዘላ ከም ዝኮነ ሕማም ላይ ሊሊ ክትፈልጥ ነቲ ዶክተር ተዛረቡ ነራ ዶክተር እንተኾነ ኣነ ትነግረመኒ ግን ሊሊ ሕማም ከምሻሎ ምስ ኩሉ ሕማምካ ምስ ኩሉ እንታይነትካ ተኣጀሉ ኣሚኑ ደፍቅረካ ወዲስኣበይረ እቲ ዶክተርና ኣዲኣፍ ገለዋ ይመስለኒ የለን ዘይስተኻኸል ሰብ የለን ድኻ ኾኑ ዝነበር ሰብ ከዓይለን ታሪክ ተቐያር ስለዝኾነ ቤት ክሕላን ከለኩሉ ነገራ ኣነ ፀገም የብሉን ችግር የብሉን ከም ይገላሕላላ ጎና ኾኑ ጠጣው ይልምሳእ ማለት እዩ ኤኒዌይ በዚ ኣጋጣሚ ኩልኩም ሰባት ኣብ ዝኾነ ይኹን ኣፅናፍ ዓለም ዘለኹም مساهم دنبرة سب أب حماكم شكر تقدركم تقول ناتهم كم أبغاكم مساهم دول سبت اللي أولد أب شكر مرة زرد أكل ودن وتمر عايزك أنا وحلال مسؤول حلال تبارك لكن يفتي الصدمة أنا أجخي إن بتعميه زحزن لي كم زيك تحمم كويت تصبحوا عني رجل محرات يورد الكليليات هي إكزابر أملا سلام ويورد بك إن شاء الله محرات يورد لك أخذ لك زدلي مع كابزين أبتونة كسكنت طبلية فالك فتاري مسبيك كدما طبق فأريك تأطلو بس قد أمك مني لكم يفتي بيك قمت أيت أقمك أسكف أرخى قلت ألاني ليلي أفكاريت كان السامو خانا زي تجهد اللاز أقمك أنت أيو وخول أكاد اللي كوك طلاب لنا كان زارب زند الله عادي بني عد خيدو كم تلوم بقدام يدرأنا يقدام يكفل نعادي ولد حاتي توميو أدي أبز حيترددن أباقن دياسبرا أيو هفتام يوم استبحالو شكر يابلون كمرعوائية إلوم كمستسمامعو ديبد ما أبخي من يومي حرايلو من يوم إلوا أديكن كتأمن أي كآلتن خنياتو هبا حيال مخانو مسلة تفلد كتأمن أي كآلتن ببزح نقر ما مخنيتا إياه تقرب دلا نناي لي حمام نختفلد أدي حكمنا خيرها أقد أمي دكتور رخيبة أت دكتور يمكن يقرأك على الحمام خيرها أدي تجمعات قلبي تخاف كراخ إلو أت دكتور مالتي كاف كراخ إلو بقى إن شاء الله أفتح حكمنا حسابي قالت الآن أتدرب أجنا وأمور أن تملسها من قال حساب كونه واحد معلتي أمكينة خوين نعسكيلنا أمكينات يزراري بوا أدي أنا فكر رياضة أدي أنا فكر ما هو أدي درات قبرني ركب زي مس بعل مكينة أو مخ أو تزاربي إلى أكر ميديا بس نجارة تدي بقى تقطع تناديدو أفكاريتو فرني مخاناس لازفلت مسكالي ودكري أيدلن ديبمو نمنتاي يلو تقطع مالتي نمنتاي كم زي خون كيلو قالتاتي لوا السادة ما أنا نوع بزي كوني ترد أيوه أنا نهلي اللي ما من خفلت إلى أنا تدوترت أيو قليلاتو أنا كسمعتها وخيني كرتها سلو زفكرك إيه قليلو يقري لله فقر خمسة تخاني يصبق ودس كولو بالدفكر سكوري ولا يخرني يغني كان برا يخرني يخب لكم يفات بيتسب نكمل تلك أهني تترات إرد له متشم تفكر ودي أكبرتي مساخة خجاسس منامن كدقست كبرتات كخوسر تهوي نمبر مساخة خنبر كم زي بزح نزرارة ولينا بزح سبوني فلتأيو لما عنتي قندي تربح كيك يبلا قلي يبلا إذا مست راح أمتي يوم ستيوم كرمة حيلهم حديرم حما حديرم نقولكم حما حديرم تقانا بيك واتي قنت تعرفه وأنا حافظ خريلة منهم قد قبرايت خلنا سلا تفكرهم أين وين فرح سمي فرح حيالي أتنا ولا ذا تفكر وتفكر راسي إنه كوريلا بتبحث أنت نادي دا قال أجي تأيي حتكبر أنا فرح اللي خط راحت أني سكن خيب لا فرح زلها لك يفتي
ኣሹ ከዓ ማለት ውይ ኣሹ ሽኮር በዚ ኣጋጣሚ ብጣዕሚ እየ ዝፈትወት ኣሹ እቲ ናይ ዓድኻ እቲ ናይ ከባቢኻ ባህሊ ተንፀባርቑ ስለ ዘለካ ቴንኪዩ ከየመስገንኩ ክሓልፍ ኣይደልን ኣሹዬ ኒ ሶሪ ሮምና ንሩታ ሒዝዎ ንደገ ወፂኡ ክናፈስ እንከሎ እንታይ እስከ ጋይስ ምሻሎ ከምዚ ምስኦም ውፅውፅ መፂኒ እንተኮይነ እንተኢልኩም ትንፋስ ደገ ምፃእ ምንቅስቃስ ገለስ ምሕር ናፊቁና ኣትም ዓዲ እትም ህዝቢ እና ንደገ ሒዝዋ ወፂኡ ኣብ ደገ ተናፊሱ ምናምን ሮም ከዓ ደስ ኢልዋ በቃ ምሻሎ ብጣዕሚ ደስ ኢልዋ ከምኡ ገይርና ስለዘይፈልጥ ከምኡ ከቢሎም ስለዘይፈልጡ ብጣዕሚ ተሓጒሱ ደስ ኢልዋ ዋላ ንሱን ኢልዎ ኣብ መንጎኦም ግን ሩታ ስለ ዝነበረት ፍቅሮም ክገልፁ ኣይከኣሉን ሩታ ግን ዋላ ይግለፁ ኣይግለፁ ግን ስለትፈልጥ ዝነበረት ምንም ኣይበሰላን ኦኬ ካብኡ እንታይ ክብል ደልየ ፍቅር ናይ ፍቅር ነገር ኣይውዳእን ድዩ ንፍቅርን ኣሹን እንተባሃ ሕጂ ኣሹ ይሰሪሕላ ደሎ ንፍቅር ፍቅር ከዓ ሰራሕተኛ ገዛ ክትከውን እያ ፈቃደኛ ኮይና ዘላ ግን ናይ ፍቅር ዘረባ ኣሚንኩም እትኸዱ እዩ ዝገርመኒ ሕጂታ ፍቅር ማለት እዩ ወይታ ብሕቅ ወይታ ፀብሒ ገለ ጌራ እያ ክተብልዐኩም ፍቅርስ እናርአየት ካብ ክፍኣተይ ተንኮል ክትቆጠብ ኣይትቆጠብን እያ ጠቕላላ ከማን ኣይትቆጠብን እያ እና ምስ ፍቅር ዘይምስማዕ ምስ ፍቅር ኣይትሰማማዕ እሺ ማዕረይ ፍቅር የተረገመች ልጅ ናትና እንዳትስማማ ልበልህ ፈልጌ ነው እና ከዛ ሌላ ምንድነው ምለው የፈለኩት የቤዛ ወንድም ለፍቅር ስለወደዳት ስላፈቀራት የቤት ተማሯ አብረን እንማራለን የክላሳ ልጅ ነኝ እያለ ወደ ቤቷ እየገባ ነው የፍቅር እናት ደግሞ እውነት መስሎታል በቃ እሺ ችግር የለውም ተጫወቱ ተነጋገሩ ምናምን ነው የምትለው ፍቅር ግን ከሱ ጋር መሄድ አልፈለገችም ምንድነው አልፈለገችም እሷ ቤዛና ፍቅር ምን እንደሆነ ስራታቸው በደንብ ያውቃሉ በደንብ ማለት ነው በደንብ ያውቃሉ ማለት ተንኮለኛ ለተንኮለኛ ያውቃል የተረገመ ከተረገመ ጋራ እንዲሰሩ አይስማሙ ስለዚህ ፍቅር የሆነ ነገር ብትሰርልኝ ፈልጋ ነው እያለች ነው ቤዛ ደግሞ ለወንድሟ እንዳትሄድ እንዳትወዳት እዛው እኮ የተረገመች ልጅ ናት እያለች ትነግረዋለች ግን እሱ ልጁ እንደዛ ቢሆን ጆሮ አልሰጣቸውም ማለት በጣም ነው የምወዳት ለፍቅር ማለት ነው ስለምወዳት በሌሊቱ ትኩል ይመጣል በነጉ ይመጣል ከአሹም እየተደባደበ ነው ከአሹም እየተጣላ ነው ብዙ ነገር ነው ያደረገ ያለ በጓዳና ዳር ሆነ በቃ ፍቅር ሳገኛት ደስ ይሎታል ሲስማት ይፈልጋል እሷ ደግሞ የተረገመች ምንድነው እንደዛ የምታደርገኝ እያለች በቃ ትጮሃለች ማለት ነው እየጮኸች ነው ፍቅር የፈለገችው የምትፈልገው ያለ ነገር ምን እንደሆነ ታውቃላችሁ ለዴብ ነው የምትፈልገው ዴብ ደግሞ ለአዴ ነው የምትፈልገው እጂ ቢግባቡ ወይም ደግሞ ሰርግ ባድርጉስ ፍቅር ምንድነው የምትሆነው የሚል ጥያቄ አለኝ እኔ ማለት ነው በሰርጉ ሄዳ ትበጠበጠላቸው ወይስ ምንድነው የምታደርገው የሆነ ነገር መቼም ታደርጋለች እዛ ብታደርግ ኖሮ ግን በማን መንገድ ነው በቤዛና በዛ ማነው ልጅቷ ሄለን የምትባል ልጅቷ መጣለች ከክፍለ ሀገር ወደ ከተማ መጣለች እሷ የምታውቀው ነገር የላትም ማለት ቁኑ ልጅ ናት እንጃ መሰለኝ እንግዲህ ለዛም እና በሌላ ቪዲዮ እስከምንገናኝ ደህና ሆኖ